ہاں۔ اے ہوٹل چاہ سک منا وش با۔ تاکہ ادا میان ما چاہ مورا نا۔ ہاں۔ ما بزاں لازم نہ لوگا دعوا ای کنا، نہ ما وتی ڈرائیور جنا، ہاں۔ نہ دگہ گونڈو جنا، ما چاہ ورا بس برابر با۔ اگاں اے ہوٹل ءَ بند بہ بی۔ گڑا پما اللہ جند ہے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، برابر ہے۔ اے سنگت نہیں نشتا، ہاں۔ اے ملازم ہے۔ تو شے۔ ہاں۔ من انچو شک چونی ملازم ہے تو شے بھی؟ اے بینک وڑا ہیں۔ ہاں۔ ہاں، تو آپ لاپ ہیں بیچارے۔ گڑا منا لون ہی کشگی ہے۔ گڑا لون، ما لون ہی زیراں کہ ما کاروباری کنا۔ گڑا تو ابرے بلے کہ ما وتی لون کش تو چی زر چی کنے؟ زر بند ہیں، زر چی کنتے؟ زر کاروبار کنا، زر چی چیز چی کنتے تو زر چی کنے؟ ما چاتش کنا۔ تو منا بلک ما جاگہ ہی بند ہے، ابر منی گوشاں۔ چاری من ترا گوشاں۔ ہاں۔ تو بگش بر تو جست کن۔ تو جست کن۔ اچھا، منی بولی کمو کچا پکا یا نا؟ ہاں۔ اے مبی کہ اگاں کمو رانگ بی کہ پتہ جون مائی من جیلا برواں۔ گڑا من کہ جست کناں، گڑا لونا من کشاں۔ چر تو جست کن بارے۔ ہاں۔ ہاں، جست کن۔ سر، آپ کیا کام کرتے ہو؟ بھائی جان، میں تو روٹیاں بناتا ہوں۔ آج میری چھٹی ہے تو آج ریسٹ پہ ہوں۔ وری گو۔ وری تو وری گو۔ ہمیں تئی نیت خراب ہے نا۔ تئی نیت شر ہے۔ ہاں۔ ما لوگ بندم، چی بندم۔ وری گو۔ ما گندے تئی کرا دگہ مردم نہیں، بینک منیجر نہیں، نان والا ہی بیتے، تو یہ نیت آ گو۔ تئی نیت شر ہے، وری گو، ڈاس والے نان پچی۔ وری۔